በዚህ ጊዜ እዚ ንባረኸካለና ከማኻ ዝበለ የልቦን ሞ ተመስገን ስለ ሁሉ ነመስግነካለና እግዚአብሔር አቦ ከምቲ ጳውሎስ ንቃልካ ብትብዓት ክዛረቦ ጸልይለይ ከም ዝበለ እግዚአብሔር አቦ በዚህ ሰዓት እዚ ድማ እግዚአብሔር አቦ ንቃልካ ድማ ብትብዓት ክዛረቦ እግዚአብሔር አቦ ጸጋኻ ከተብዝሐለይ ይጽልልኹ በኢየሱስ ክርስቶስ ስም ስልጣን ይሕዋተይ ድማ እግዚአብሔር አቦ ንቃልካ ዘለዎም አቃባብላን አማላኽታን ክቅየር ይጽልልኹ በስም ኢየሱስ ክርስቶስ ስልጣን ንጽለና ኩሉ ነገር ንዓካ ሕሊፍና ንህበካለና ኩሉ በአኻ ይመተመስገን ኩሉ ኻበኻ ይመተመስገን በስም ኢየሱስ ክርስቶስ ስልጣን አሜን ኮፈሉ ጎይታ ባርኩኩም አምላክና ስሙ ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስሙ ይባረክ ሓደ ቃል ከንብብ የሞ በኡኽን ጅምሪና ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 1 ሞኺድላይ አምላክና ስሙ ይባረክ አርእስተይ ኃይሊ ቃል አምላክ ወይ ኃይሊ ቃል አምላክ ምርዳእ ዝብል እስቲበዮ ኃይሊ ቃል አምላክ ምርዳእ ዝብል እስቲበዮ ስለዚ አቡ ከንብበ ቃል بقدم بسم يسوع قال بقدم نبره اتقال دما اب املاخ نبره اتقالون املاخ نبره نسو بقدم اب املاخ نبره بو كل تفطره كابتز تفطره زبل دما بزيكا بو حنت كواز تفطره يلبون حيلنا قال املاخ مردا يو ارستي املاخ ناسم يبارك ስለዚህ ቃል በመጀመርታ ነበረ ይሉ قدمي فطرت مفتارو قدم سماي مفتارو قدم مدري مفتارو سي قال بمجمرتا نبره حج حيل نرايو مالتي سلطان نرايو قال كابت زخونه زبله دما بزيبو زخونه يلبن كابت تفطر زبلس بزين نايت قال حيلي زي تفطر يلن كله منجوس كابت قاليو قدمي هو مفتارو قدمي مدري مفتارا قدمي كل مفتارو قدمي ملاخت مفتارمس قال نيرو بزي بودما زتفطر يلبون كله زتفطر بقالي تفطيرو بناي قال حيلو يخادو يلزلو بقال تفطيرس بقال خا صنيعلو قالس معرخ اندي حيل اللو معرخ اندي حيل اللو معرخ اندي سلطان اللو نرأيو مالته قالي نرب مجمرتا قدم سماي قدم هو قدم خواخفتي قدم خلو فطرس قال نبره اذا قال دم اب املاخ نبره اتقالون بعلو املاخ نبره ስለዚህ قال املاخن فلل يبلومن حاده بركس كاب املاخ زوص قاليو كاب اف املاخ يوصي قالو فلل يزبال يبلومن قالو ማለት املاخ ማለትዩ املاخ ማለት قالو ማለትዩ فلل يزبال يبلومن املاخنا سم يبارك حيلنا ناي قال املاخ نرايو سلطان ناي قال املاخ نستوعلو املاخنا سم يبارك يسوع ክርስቶስ ጎይታይ رايو نحاده ነገር مننቱን ባህሪውን ክሳዕ ዘይፈለጥካዮ ትድገፎ ደኻ መጀመርታስ ኣብ ሓደ ነገር ክትድገፍ ኣብ ሓደ ነገር ክትእመን እንድሕርዳ ኮይንካ ናይቲ ተእመኖ ዘለኻ ወይ ትውከሎ ዘለኻ መንነትን ባህርን ከተጽንዑለካ ክሳዕ ባህሪውን መንነቱን ዘይፈለጥካ ኣይድገፎን ኢኻ ዝድገፎሲ ከውድቀን ይኽእልዶ ኣይክልን መጀመርታ እዘጽነ ከውድቀን ዝኽእል ተኾይኑ ኣይድገፎን ትድገፎ ዲኻ አየውድቀንኒው እዝስ ክድገፎ ዘተአማምንዩ ንትብለይኻ
إخا تدقفو إمبر نزودك كاي تدقفون إخا أملاخ ناس مستبارك يخون سلازس قال أملاخ سماين مدرن كله عبزلون زفت رأيو سلازي حيلك قال أملاخ نستوعل له نرد أيو سلطان ناي قال أملاخ نرد أيو سمي بارك هاللويا سلازي قال أملاخ ناي مفتار حيلي اللو زيل نجار نابلو ممتع مالتيو سلازي ناي مفتار عقمي اللو قال أملاخ أملاخ سي يخون بلا كونه مشيلو عززه قومد ما مس بلا يخون مس عززه يقوم السون تايلو يخون السو تعززو يقوم يو نص بلا كونه نص عززه قومه أملاخ ناسم يبارك بقالي يمسيو يخون بمبال أملاخ ناسم يبارك سلاز حيلون سلطانون نسردئكا نغريخا تدقفو ويتامنو مالتي كسا حيلون مننتون بحريون زيتنا خا يختمنو اي تخيلنيخا انت عند قميلكا بحر مننتون كرداكا خلالو أملاخ ناسم يبارك سلازي قال أملاخ بحيل استملأيو قال أملاخ ناي مفتار حيلي اللو ناي مفتار بقعت اللو أملاخ ناسم يبارك هاللويا اللو اسكا معرف شومونت ماتيوس كنغيد ماتيوس معرف شومونت كاب شومونت نايت حلقة مئتي زغر من مالتي نايت حلقة مئتي زغر مني بتعم يزرن كني بلكم الله ولا خا غويتا يسوع كريستوسي بوس ازين تاي كونيبل تغرمكو يزبلكو أملاخ ناس يبارك ماتيو شومنته كم بالكم كاب شومنته اتحلق ميتخا غويتاي نسخانا بيتي كتعاتوس ايبقعني جناخه حنت قال دعا تزارب اذا حلقه ميتي نابرهام يفلطو ميساق يفلطو يعقوب يفلطو احزابي جنكا وتهدري حج انا دغر من نخنغركم ناي وتدرا ነገር سغر من يبلكم الله نقال زلوهم اخبرت بتعم يزغرمن مجمرتا ناي مجمرتا زورد كلاسي نقالهم نتقال زوصواسي بلكالو بتعم يزدنككا معرخ انديو نتقال زخبرو اسامي لمخا مالت نمنتاي زبحال سلامنتاي غبرا اي تردعننكو زبحال ነገር የለን ግበራ ተይሉካ ምግባሪው በጥበል ተይሉካስ በጥምባሊው ተይሉካ ምንታይ ገለዝ ባህል ነገር የለን እዝራይዎ እዚ حلقاميት ድማ ወተሃደሪው ወተሃደር ስለዝኾነ ሕጅ ብትሕቲ እንታይ ኣለዎ ጨፍራኻ ኣለው ኒሉ ሕጅራይ ንሱ ዝዘም ኣለው ንባዕልኻ ብልዕሊኻ ዝዘኻ ኣሎ እሱንዓ እንተ ዳይሉ ንሲ ይመጽ ብዘይገለ ሕቶ بتحتاج الله وجفراخه كيد تلامك يخادو بزاي قال حتى سلازي سوق يكون زارب زلو مالتي برديت بفلطات يزارب زلو ابتناي وتهدرنا ነገር سي معالتاو نابرؤ معالتاو هيوتو ابز غبر يزارب زلو بر سوق يكون كم زلو مالتي ابت معالتاو هيوتو ابت معالتاو نابرؤ سي كوززم كله خدو خلو يريلو غبر خبلم كله غبر خلو يريلو بلعلي زلخا غبرك بلا خلخا كغبر كلخا يريلو سلازي كابويو تبغيس مالتي انكو كيدو مسبالكم كوز خدلو يمكو نا انت ليمكا حتى زي بلخا يمصو اس خدامو ايز مسحجي انا نعيليو بزاي قال حتى اتا املاخنا اسمي يبارك قال املاخ حيل اللو سلطان اللو قال املاخ
يلوطيو يسرح قال املاخ يسرحيو هياويو listen معالتاوي هيوتي زغبر سباي ام كم معالتاوي هيوتي زغبرس انا نعيلي اندحز زلي كوينو نعيلي اندحز مصلي كوينو سي اسخا دامو غويتا كويخا زبالكايا يخونلكا زاززكايا يقوملكا حانتي بوزح قال يدلكان just one word حانت قال تزارب وداي كفواسيو بيتاي كفواسيو نغراي كفواسيو بوزح هيكونن زدلي አቀባብላና አይናخنا نصبق زلنا بوزح هيكونن زدلي حانت قال نلوط خاخولي حانتي غويتا يسوسي يلو ها تغرمه كسع خندس نقالي واب كل اسرائيل كيدلخمو اب كل اسرائيل زيرن ديلو كم زعانه سباي امخ انا قالي كسع خندزي سفران واغان كبرن زهبو بفصم هيراخون يلو تدنقوا يسوس تدنقوا نقالو ما عرف اندي يامينو ስለዚህ خباره ተበግሲ ይኮነን ካብት ማዓልታው ናብሮ ዝገብሮ እስኻ ጎይታ እንዲኻ እንታይ በል ተዛረብ ወደይ ክፈወስዩ ተዛረብ በይተይ ክፈወስዩ ሓንቲ ቃል በይተይ ክታቱ ቡቕ ኣይኮንኩን ኣነ ጥራሕ ተዛረብ ንፈውሲ ሓንቲ ቃል ኣኽልቲ ኣነ ሪሊ ብለኩም ኣለኹ ሓንቲ ቃል ያ ንፈውስኻ ንፈውስስ ሓንቲ ቃል ያ ተኣክል አብርሃም ሲ በሓንቲ ቃል ኮይ ወፂ بحانت قال يكون عندي وصي باسري نابتاز بلكو خابوتا سدراخان بيتسب كان غديفكا نابتا انز بلكو كان تايغبر وصا ابراهام دما نابي كم زخيد كيف لته كمان بقى إلكا اند حردا إلكا يوص إلكا انديغا يوص نابي كمان كم زخيد كيف لته سلاز نفوس حانت قال يبلكم الله حانت قال واز يغريموكو بزح كو خطبل تخلق just حانت ور تزارب نقال زلو اقابب لا راي نقال زلو واغا نقال زلو سفرا راي حانت قال تزارب وداي كفواسيو سلاز غويتا يسوس كريستوس بز حلقه ميتزيلو تدنقوا تغريمو نقالك ساعه كندزي واغان سفران زوبو بوتا زوبو ስለዚህ ቃል አምላክ ስለዚህ ይሰራህ አይኮነን አቃባብላና ይቀርዘሎ እንበር ቃል አምላክ እንታይ ይሰርሕዩ አምላክና ስሙ ይባረክ ይሰርሕዩ ቃል አምላክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እስከ ቃል አምላክ ህይወት አለው ሕዝቅኤል እስከ ነኸይድ ሕዝቅኤል 37 ሃሌሉያ ሕዝቅኤል 37 አንብበለይ ምስየላ አንብበለይ أوه آمين آمين أما أكل أتي جول دم أمبرني آمين نساون عتاتم تملي وانا برا أبتقاهم بزريعهم أحلفني آمين نوقع أبتزبان جول أزيو زحنا برا نهو نازين غصنا برا آمين نسوخا أتود سب زعتات انتزس هي ودم خون يبلن أنا دما وجزيابي راملاخ نسخت فلت إلى ملسكو نسوخا قبل أول زعتات انتزي تنبه أتم نقطات عتات انتي قال جزيابي سمعوا الكاون نقرم بلني
እግዚአብሔር አምላክ ነዛ ዓጻጽምት እዚ ከምዚ ይብላሎ ኖ አነ ትንፋስ ከእትወልኩም ንስኻትኩም ካ ህያዋን ክትኮኑ ኢኹም ጅማውቲ ከምብረልኩም ስጋ ክገብረልኩም ብቆርበት ክኸድነኩም ትንፋስ ከእትወልኩም ህያዋን ካ ክትኮኑ ኢኹም አሜን አነ እግዚአብሔር ሙኻኔ ድማ ክትፈልጡ ኢኹም አሜን ከምቲ እትአዘዝክዎ ኸዓ ተነበኹ ክንበኸለኹ ድማ ደሃይ ኮነ ኖኻ ፍንሕንሕ ኮነ ተዓጻጽምቱን ዓጽሚ ኣብ ዓጽሙ ተቀራረበ አሜን ኖኻ ጅማውትን ስጋን ክወጾም ቆርበት ድማ ክኽደኖም ርኢኹ ትንፋስ ግና አይነበሮም ሽዑንሱ አታወድ ሰብ ተነበ ንፋስ ተነበየሉ ንፋስ ካ እግዚአብሔር አምላክ አታ ትንፋስ እዞም ቁቱላት ህያዋን ክኾኑስ ካብቶም አርባዕተ ንፋስ ንዓሞ ኣብኦም ንፈስ ይብላሎ ኢልካ ንገረበለን አነ ካ ከምቲ ዝኣዘዘኒ ተነበኹ ትንፋስ ድማ አተዎም ህያዋን ኮኑ በእጋሮም ከአቆሙ አሜን አዝዩ ዓቢ ጭፍራ ነበሩ ሽዑንሱ በለኒ አታወድ ሰብ እዛ ዓጻጽምት እዚ ኩላ ቤት እስራኤል እዮም እነሆ ንሳቶም ዓጻጽምትና ነቐጸ ተስፋና ተቐጸ ንሕና ጠፊእና ኢና ይብሉ ኣለዉ ስለዚ ተነበ እግዚአብሔር አምላክ ከምዚ ይብላሎ ኢልካውን ንገሮም እነሆ አነ መቃብራትኩም ክኸፍት አቱም ህዝበይ ካብ መቃብራትኩም ድማ ከውፅኣኩም ኣብ ሃገር እስራኤል እውን ከእትወኩም አሜን አቱም ህዝበይ መቃብራትኩም ምስተኸፈትኩ ካብ መቃብራትኩም ከዓ ምስ ኣውፅኣኹም አነ እግዚአብሔር ሙኻኔ ክትፈልጡ ኢኹም መንፈሰይ ክሕድረልኩም ህያዋን ከዓ ክትኮኑ ኢኹም ኣብ ሃገርኩም ድማ ከምብረኩም እሞ አነ እግዚአብሔር ከም ተዛረብኩም ከም ዝገበርኩውን ክትፈልጡ ኢኹም ይብል እግዚአብሔር አሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እንታይ አኽብለሊ ኣብዚ ቃል አምላኽ ህይወት ኣለዎ እዚኦም ደቂ እስራኤል ዝዛረብ ዘሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ግን ኣብዚ ቃል አምላኽ ህይወት ኣለዎ ንቃል አምላኽ ደይሰምዕ ፍጡር የለን ኩሉ ኢዱ ሰምዖ ንቃል አምላኽ ብኡ ስለተፈጥረ ስለዚ አቱም ዓጻጽምቲ ዓጽሚ ይሰምዕ ድዩ ንፋስ ይሰምዕ ድዩ አቱም ዓጻጽምቲ ቃል እግዚአብሔር ስምዑ ስለዚ ፋሕፋሕ ኢሎም እዮም ዘለው ነቂጾም እዮም ዘለው ግን ንህዝቃ እንታይ ብሎ ቃል አምላኽ እንታይ በሎም ቃል አምላኽ ስምዑ በሎም ስለዚ ቃል አምላኽ ደይሰምዕ አካል የለን አምላኽና ስሙ ይባረኽ ቃል አምላኽ ህይወት ኣለዎ ህይወት ድማ አተዎም ህያዋን ድማ ኾኑ ይብለና ስለዚ አቃባብላናይ አምላኽና ስሙ ይባረኽ አቃባብላናይ ነቶም ዓጻጽምቲ እዚ ተዛረቦም ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንድሕሪና ደቂ መዛሙርቱ ኣብ ማርቆስ ሒዝዎም ምስ ከደ ኣብ ምዕራፍ 11 ነታ በለስ እንታይ ኢልዋ ኣትበለስ ካባኽ እንታይ ፍሬ ኣይውፃእ ኢሉ ስረገማ ሽዑ ንሽዑ ድማ ደረቀት ስልጣን ናይ ቃል እንታይ ኮነት ደረቀት አምላኽና ስሙ ይባረኽ ንቃል አምላኽ ደይሰምዕ አካል የለን ኩሉ ይሰምዕ ንቃሉ ድሰምዕ ገይሩ ይፈጢርዎ ስለዚ ነዚኦም እንታይ ህይወት ኣለዎ ቃል አምላኽና ስሙ ይባረኽ ቃል አምላኽ ብርሃን ቃል አምላኽ ብርሃን ኣብ ጸልማት ድማ የብርህ ቃሉ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ካ አነ ብርሃን ዓለሜ ኢሉ ኢየሱስ ካ ብርሃን አምላኽና ብርሃን አምላኽ ብርሃን ኣብኻ ጸልማት ዝበሃል ኮቶ የልቦን ስለዚ ቃሉ ኣብ ዝኣተዎ ዘበለ ጸልማት ኣይሰርሕን ጸልማት ክሕዞ ኣይክእልን ንቃሉ ጸልማት ክሕዞ ኣይክእልን ብርሃን መፀ ጸልማት ከኣይ ሓዞን እስከ ኣብ ቤትና እስከ ንራያ ቤትና መጀመርታ መፂናሲ ጸልማት ተጸኒሑካ ታልቹ ወላዕያ
ጸልማት በየን ከም ዝኸዳ አይንፈልጦ ስለዚህ እቲ ብርሃን ምስ መጸሲ እቲ ብርሃን እቲ ጸልማት በየን ከይዱ አይትፈልጦን ኢኻ ከይዱ ከይበልካ ይዝኸይድ ስለዚህ ብርሃን መጸ ጸልማትካ አይ ሓዞን ንቃል አምላክ ሕዞ ዝኽእል ኃይሊ የለን እዚ ሓለቃሚት እዚ ተረዲኡ ሓደ ጥራሕ ቃል ተዛረብ እምበር ንቃልካ ጋኒን ክሕዞ ይክእል ሰይጣን ክሕዞ ይክእል ጸገም ክሕዞ ይክእል ሽግር ክሕዞ ይክእል ክጉድቦ ዝኽእል ኃይሊ የለ ክሕዞ ዝኽእል ኃይሊ የለ ጃስ ተዛረብ ንቃል አሚንካ ተዛረቦ ኣብ ልዕሊ ኩነታትካ ተዛረቦ ኣብ ልዕሊ ጸልማ ተዛረቦ ኣብ ልዕሊ ሕማምካ ተዛረቦ ንቃልካ አምላኽ ባዕሉ በለ አምላኽ በለ አምላኽ ባዕሉ ኢሉ አምላኽ ባዕሉ ኢሉ አይክ ሓድገካን ዕሽሽ እውን ኮታ አይክብለካኒ ኢሉ ስለዚህ ንሕና ከ እንታይ ንበል ረዲየ ሰብ ከንታይ ከይገብረኒ ንበል አምላኽና ስሙ ዝተባረኸ ይኹን በሎ ተዛረቦ ንቃሉ ቃሉ ኃይል ኣለዎ ቃሉ ስልጣን ኣለዎ ዓጽምን ድሕር ዳ ሰምዖ ኮይኑ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ነታ ሓደ ወዳ ዝሞታ ይሰምዕ ዲ ግን ኣነ ዝገርመኒ ሕጂ ጎበዝ ኣታ ጎበዝ እንታይ ግበር ተንስ ይሰምዑ ቃሉሲ ንቃሉ ዳ ይሰምዕ አካል የለን ኩነታት ይሰምዑ ጭንቀት ይሰምዑ ዘፍሪ ይሰምዑ ንቃሉ ይሰምዑ ተዛረብ ቃሉ ልዕሊ ኩነታትና እዩ ቃሉ ልዕሊ ንሪኦ እዩ ቃሉ ልዕሊ ንሰምዖ እዩ ልዕሊ ትሰምዖ እዩ ቃሉ ልዕሊ ትሪኦ እዩ ቃሉ ከም እንዳል ተረዲእዎ ተዛረብ የስ ኩነታተይ ይሪኦ ኣለኹ ወደይ ኣብ ስቃይ ዘሎ ወደይ ኣብ ሕማም ዘሎ ግን ሓንቲ ቃል ተዛረብ ሓንቲ ቃል እኽልትያ ንወደይ ክትፈውሶ ትኽእልያ ነገረይ ክትቅየረን ትኽእልያ ቤተይ ክቅየር ይኽእል እዩ ሓንቲ ቃል ብዙሕ ኣይኮነን ኣሕዋተይ ሓንቲ ቃል ተቀይረካ ሓንቲ ቃል ሓንቲ ዕቤት ትብርሃልካ بخل ودي أي تجنقن أي تفرهن واي بريهاتلك داويت ندر أيوه إزقى أبير قواسا ييو دايل داويت قواسا يخان بعلو يقاسل له قسنتي فلتايو أب قسنت انتاي كم تكبر نتن موقاسا انتاي كم تكبرن أبي كم توعلن انتاي زاد لين كل يفلتيو أنا خمسي جرز كان خنن كابكم كدا أنا خمسي جرى زتن كقلن كابكم كدا بتزوجاس يزلو ما علتاو نابرو زجبرو تنا نايا أباقي نايا بحلو خلص ما علتاو زجبرو نجري داويت كقواس خلقه صحي كهارمن أبصلال صخي وقعن زيتن دا جبركو كيس أما ما ينداستخو مقبن ناب لما سعرنا وصلكو كم سي جرز كان خانن كابكم كوسي أم خا دبخا يمسخا دب اللبو أراويت الله أنبس الله جن نعيك أباز قاسي النسال إزقى أبيهر قاسي يلو شعو إزقى أبيهر زأكل نحرد قاسي كوينو أنا بلكم الله منم ليش أنا غني بلي منم إزقى أبيهر زأكل قاسي إزقى أبيهر زأكل حلاوي بمنم جنكتك بوزح زفرحك بوزح زناوزك بوزح جن إزقى أبيهر زأكل قاسي خان نحرد خوينو أخلي سمي بارخ أخلمبر كابن لعل أنت هيدا أخلي زقاب هرز أكل أخلي نعخا خبر خبكس أب سماي أب مدرز رخ بيبلين مالتكو بأخ عجيب اللقين بس اللي نيبلين أكونن جن السقاق بحال خاني عقوب عجيبة أملاخنا سمي بارخ السقان تحلي خاننا مدري عجيبة أخون برن السقادا أملاخ تحلين أخون كاب أخون نلعب كمان
بتقرنيا زرار بامبر كابخون لعلي سمي بارك هاللويا سلازي نقال أملاخ دي سمع نجر يلن يبلكم على الغلامي تزاربوا دي سمع أكل يلن حمام يسمعوا ساقم يسمعوا شجر يسمعوا نقالوا دي سمع أكل يلن نعيلو كوا نعيل أيون دحرد أزمة سخينو كيدي لأيون دحرد أز خير كوينو أنا بلكم على الغلام بفلا يكاب تزرع أخو الله وتدرنا إذا قال بتعمي أتردان نايقال أنا ريلي بلكم على بتعم تردياتن وا كساعة خندزي قرب سي كم ساعة يقبرون ديو كساعة تبل يلنكم جزء يبلهم نعم كتمسأل لك أبروخ كتبرخ لك توديا ما خنيت يلن نمنتاي وزياكو يلن قالوا خد عم خندي كندي دا قالوا خي قالوا سكندي دا أملخنا سمي بارخ كندي قالوا دا أمو دا قالوا دا أم خندي حلاوي كو قالوا سمي بارخ حلاوي قالوا أملاخنا سمي بارخ سلازي اتقال اندحر دا ايدو كميو أملاخنا سمي بارخ كميو سلازي دي سمع أكال يلن نقال أملاخ دي سمعه كله نقال أملاخ زخون إذن الله نحن عين رئينا نحن عين رئينا أمبر كله نقال أملاخ دي سمع إذني الله ويبلكم الله كل الله يسوس أتا معبل قبل كله يسمعي معلتي أتا نفاس دوبل أتا معبل دوبل قبل كله يسمعيو ده يسمع أكال يلن أتا عصو يسمعيو مسمع الله أملاخنا سمي بارخ سلازي نبل نحنا خا أملاخ بعلو أي حد كاني إيش شون كتو أي بلك كاني إلي يمو أنت إلو نسخة خدا بل لمبر نسخة بلو كتب لمبر عليك نحنا خا كنبل علينا أملاخنا سمي بارخ أملاخ ردا أي سب كنتا كي جبرني بل تيلا أملاخ بلي أيكونن أملاخ بل تيلو النسيب لكم لكم الكات عبسوا النجار يلا بلمبر بلو كيف لك الله كوس تبلمبر أملاخ ناس ميبارخ تبلكم مو نقال أملاخ انتاي نتوم عزازم انتاي تزاربهم مالت بلهم تزاربهم يسمعيهم أملاخ ناس مستبارخ يكون سلزي قال أملاخ هيوت علو أبز نقص نجاركم قال أملاخ تزاربوا أم مدرب رازخونه قال أملاخ تزاربوا لقال قال أملاخ أملاخ ناس مستبارخ يكون هاللويا يسوع كريستوس قويتاي قال أملاخ هيوت علو سومي بارخ قال أملاخ برهاني قال أملاخ زل عالماوي قدامي بيتروس حده كاب إسران سلسن كاب إسران أربعة قال انتايلو سعري ينقص عنبابا يرقف قال يجن نزل علم ينبر سلازي كن آمنو زل الناس نزرقف نجار يكون نزل علم صاني عزنا بر يزمن سمي بارخ نزل علم يصاني عزنا بر قالوا زل علماويو قالوا عيلو وطنيو قالوا أمونيو قال زغابير انتايلو أمونيو أملاخ ناس ميبارخ قال أملاخ انتايو أمونيو كن دقفة زغبعنايو كن عمنا زغبعنايو كن وكلا زغبعنايو داو كن بلالو زغبعنايو سمي بارخ أمونيو قالوا أمونيو اسك مزمور داوود اسك نخيت إسران شعات اسك زغم بالكم أملاخنا سمي بارخ مزمور داوود إسران شعات كاب حدا قم بالكم أنا يبلكم على خوريلي لما أنتي أبتسفى زقرصكم
ኣብ ዘይጨንቀኩም ቃል አውጁ ቃሉ ተዛረቡ ሪሊ ብለኩም ኣለኹ ተዛረቡ ስሙ ይባረኽ መዝሙር ዳዊት 29 መዝሙር ዳዊት 29 ስሙ ይባረኽ ከም ብበልኩም ሃሌሉያ 29 ካብ ሰለስተ ድሓን ድምጽ እግዚአብሔር ኣብ ልዕሊ ማያት ይስማዕ ኣሎ አምላኽ ክብሪ የንጎድጉድ ኣሎ እግዚአብሔር ኣብ ልዕሊ ብዙሕ ማያት የንጎድጉድ ኣሎ ድምጽ እግዚአብሔር ሓያል እዩ ድምጽ እግዚአብሔር ግርማ ዝመልኦ እዩ ድምጽ እግዚአብሔር ንጽሕድታት ይሰብሮ እዚ ቃል አምላኽ ማለት እዩ ድምጽ እግዚአብሔር ንጽሕድታት እንታይ ይገብሮ ይሰብሮ እግዚአብሔር ንጽሕድ ሊባኖስ ይሰብሮ ንእምባታት ሊባኖስ ካ ከምቢተይ የሰራስሮ ንእምባ ሄርሞን ድማ ከም ጣዕዋ ጎባይ ይዕንድሮ ድምጽ እግዚአብሔር ንበርቂ ማሕ የብሎ ኦኬ አብታ በخሪ ካሊ አዘላ ዛ ማሕ የብሎ አይ ቲንክ ሶ ይስንጥቆ አብ አዘላ ይስንጥቆ አብዚአኻ አብዛ ሓዳሽ ትርጉም እንዲያ አምላኽና ስሙ ይባረኽ ድምጽ እግዚአብሔር ንበርቂ ማሕ የብሎ አምላኽና ስሙ ይባረኽ ማሕ የብሎ ድምጽ እግዚአብሔር ንምድረ በዳ የንቀጥቅጦ እግዚአብሔር ንምድረ በዳ ቃዴስ የንቀጥቅጦ ድምጽ እግዚአብሔር ንኢራባት የውልደን አላባ ድምጽ እግዚአብሔር ንዱዋታት ሰሰው የብለን ንቆጽል ዱር የርግፎ ቃሉሲ ከይዱስ ክረግፍ ነዘለዎ ነገር የርግፎ ንኢራባት ከወልድ ነዘለዎ ነገር ከይዱ የውልዶ ናይ መውላድ ኃይል ኣለዎ አምላኽና ስሙ ይባረኽ ከወልድ ዘለዎ ባና ከም ዝውለድ ይገብሮ ክረግፍ ዘለዎ ነገር ከም ዝረግፍ ይገብሮ ንቆጽል ዱር የርግፎ ቃል አምላኽሲ ክሳዕ ክንድዚ ኃይል ኣለዎ ክረግፍ ዘለዎ ካብ ህይወትና ከርግፎ ይኽእል የርግፎ ኃይል ኣለዎ ስልጣን ኣለዎ አምላኽና ስሙ ይባረኽ ክረግፍ ዘለዎ ነገር የርግፎ ኣብ ኤርምያስ 23 ኣብ ኤርምያስ 23 ካብ 28 ክሳብ 29 ስንታይሉ እግዚአብሔር አምላኽ በቃሉ ክዛረብ ከሎ ማለት እዩ አምላኽና ስሙ ይባረኽ አምላኽሲ በቃሉ ክምካሕ ከሎ ማለት እዩ ቃለይዶ ኢሉ ቃለይዶ ከምቲ ሓውን ንኸውሒ ሓሸምሸም ዘብሎ መደሻ ኣይኮነን ክስበር ንዘለዎ ነገር ይሰብሮ ቃል አምላኽ ክቃጸል ንዘለዎ ነገር የቃጽሎ ሓውዚ የቃጽሎ ኣለዲ ንሓው ጥራሕ የቃጽሎ ንኹሉ እንታይ ገብረዩ ሁሙኽ ስለዚ አምላኽ ክዛረብ ከሎ ቃለይዶ ከምቲ ሓውን ንኸውሒ ሓሸምሸም ዘብሎ መደሻ ኣይኮነን ክስበር ዘለዎ ነገር ቃል አምላኽ ክሰብሮ ኃይል ኣለዎ ክሰብሮ ኃይል ኣለዎ ከቃጽሎ ኃይል ኣለዎ አምላኽና ስሙ ይባረኽ ስለዚ እዚ ቃል እዚ ኢና ንኣምን ኣብዚ ቃል እዚ ኢና ደው ክንብል ዝግባአና ሃሌሉያ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብተን ናይ ከረን ስብከት ካብ 5 ካብ ምዕራፍ 5 ክሳዕ 7 ተዛረበለ ንዑ አምላኽና ስሙ ይባረኽ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣብ ቃለይ ዝተሰረተ ኣብ ቃለይ እንታይ ዝገበረ ዝተሰረተ መሰረቱ ክርስቶስ ዝኾነ መሰረቱ ቃለይ ዝኾነ መሰረቱ ኣብ ቃለይ ዝገበረ ኣብ ክርስቶስ ዝገበረ ንፋስ ይመጽእ ውሒዝ ይመጽእ ካልኸ ንፋስ
وحيز زناب يمص سلستيو يمص يدفع نتابت إلو أملاك ناس مستبارك يكون نتابت دفع أتحنتي أب حسا سلة سرتت حنتها أكوحي مالت أب كريستوس مالت أب قالو أملاك ناس ميبارك سلة سرتت زناب مصي دفع كتودق أيتخلينيا واي مسرتا أب قالو سلة زجبرت أقالو زجبره نفاس ممسو زي ترفيو زناب ممسو زي ترفيو وحج ممسع زي ترفيو صنعات نايت مسرت كراغاغص اندحدا خوينو زنابك مصخل الله ايكون اندي باسري حدا ነገር ጽንዑ ክትብለሲ ተፈቲኑ خلف الله ግን በዘይ ክሳይሲ ጽንዑ ክትብለ ትخلنا አምላክና ስም ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚህ ዝናብ መጽ መምጽ አይተርፍኒ ዝናብ ውሑጅ መምጽ አይተርፍኒው ንፋስ መምጽ አይተርፍኒው መሰረቱ ግን አገዳስዩ ስለዚህ ቃል አምላክ መሰረትና እዩ ቃል አምላክ መሰረትና እዩ ተሰሪትና ዘልናስ አብ ቃል እዩ ተሰሪትና ዘልናስ አብ ክርስቶስ እዩ አምላክና ስም ይባረክ ስለዚህ ንቃል አምላክ ዘለና ስፍራን ቦታን ከመይ ያለው ዛቤ ስፍራ ክልወና አለው ንቃሉ ዛቤ ቦታ ክልወና አለው ንቃሉ أملاكنا سمي يبارك سلز النفاس مزه اتحانتي أب حوصا سلة سرتت اتخالقن أب قالو زت سرتت جنيلو زناب ممسي ترفوني خمسيو وحج خمسيو نفاس خمسيو أب قالي استسرتت جن انتهي أي ودقنيو زي ودق أب قالو تسرتيو آمين زي ودق صعب قال تسرتي سلازي قال أملاخ لعل خناتاتنا إيو قال أملاخ لعل نسمع إيو قال أملاخ لعل زبها لنا إيو سمي بارك آمين دو إتا مخان استبها لله منم كبها للك أخي الخون جن كم تقال أملاخ زبل لك أخي كم انت أخي بلا له كم تقال أملاخ استبها للك نيوهانس مقصي مصيوم اتوم كهناتن اتوم كهناتن ليقاونتن مصيوم سي منيخا رئسخا غلص منيخا بزعبا رئسخا سي من تبل يلوم حيطمو منيخا تبل انت يلوم انا دو يلوم انا يوهانس يبحال كتبلهم كتقلا ولا حدا كساي يكون كتبلهم تقليقا جن انت يلوم مسيلكم انا دو هو كمتي أب إسياس بزعباي تصحيف زلو مجدي قدنا زقابير كتقن مجدي زقابير كختصرق أب مدرب بداد ما إلو زنقر نا دمس أواجي أني كماي كم تتصحيف اللي زلو كم تتبعيل اللي زلو كم تتبعيل الكازول يا خاصة سبز بلال كاي كونكا سبد الله يقبلك خيلي ني إلسابيت انت علي لوا انت هاي بحال الله اتا مخان ها زيتا بحال الله بمن بسبيكو بأملاك هيكونن بسب انت هاي بحال الله اتا مخان بزح بحال الكاخيلي بزح بحال الكاخيلي جن نسخا جن كم تقال أملاك زبلك كم تعملاك زبلك إخا نعو كنتات أي كيرو دخام كأي كيرو حدا أي كيرو منم كيرو زغل حيل يلن كم تتبع للكائخة حدا جزء نقرأكم نقراتي بك حسوس يلو شعسي انت هاي دمس مسين نمسيلكم سمع عنده حجسي نسخاسي كنتات كار أيو زلخ هيوت رأيو أهيلوت كخلو استعاز أوي تايزي زبل دمس مسيني مخنياتو already كابز غرمكم يصبل لغي حجي
وإله دمس اسكنتاي أملاخنا سمي بارخ يسوع كريستوس قويتاي انتاي لمسلكم مزمور يا خمان مسي نزقرم أملاخنا سمي بارخ نام مزمور يزغيره إلكا هو نام مزمور شو انتاي زري أزلخو أيكون كوني أنا زحلف أزلخو أيكون كوني أنا كمتي قالوا زبلو عندي أنا كمتي صحف زبلو عندي أنا زري أزلخو أيكوننيو زفتصم أب هوتي زسمع زلخو أيكوننيو زخون أب زمني كمتي قال كازبلو عندي زخون أب هوتي كمتي قال كازبلو يزخون أب زمني زري أزلخو أيكون كوني أنا كبيب النزلو أيكون كوني أنا كمتي قال كازبلو عندي أنا كمتي صحف زبلو عندي أنا زري أزلخو أيكوننيو زفتصم أب هوتي زسمع زلخو أيكوننيو زخون أب زمني كمتي قال كازبلو زخون أب هوتي كمتي صحف زبليو زخون أب زمني أملاخنا سمي بارخ نو يبلغكم الله نو قال أيلوتني ولا يسوس كون بعلكو كمتي أم مصحف تصحيف اللي زلو فقادك خجبر مصاخو بزعبا يسوس أب تصحف الله كم تتصحيف الله يزلو كم تتصحيف الكازلو يخانسخا أملاخنا سمي بارخ سبا زبلوخ أيكون كان سيطان زبلك أيكون كان نجر كازبلك أيكون كان كنت كازبلك أيكون كان يبلكم الله أيكون كان رأي الله أيكون كان كم تقالوا زبلو أملاخنا سمي بارخ كم تقالوا زبلو نازيت يوحنس كلاليوم كخليكو كلاليوم دخل نسمو والحد سجم زلوا يكونن قلنا نو كم تتصحيف أبي سياسة تصحيف اللي زلوا أملاخنا سمي بارخ كم تتصحيف اللي زلوا كومي خان السخا كومينا سمي بارخ نوعينا خنا عم نزق بعنا نخونات كاي كونن زخبده كازل يكونن زيجنقه كازل يكونن كبيدو كازل يكونن كبيبو كازل ايكونن قالي يزمن قالي لوطنيو امونيو قال امونيو ايلوطن ابلكم الله نحنا خنلاوطي نمبر ايلوطن نحنا اينا خنلاوط نمبر ايلوطن سمي بارخ امونو نتقالو امونو أملاخنا سمي بارخ يسوع كريستوس قويتايو أمانو نتقالو قال أملاخ هياوي قال أملاخ انتهي لكم هياوي مالت يسرحيو قالوا سي يسرحيو قالوا قال أملاخ ياون مسلتنيو كاب كل تزعف السيفقة زبلحيو نفسن منفسن كسع زفلالي نمنفسن نفسن كفلين زغل يلا قال أملاخ طرحي قال أملاخ سي نمنفسن نفسن كفل يازقبر كسع كندزي حيل اللوو قبل بوريدو كسع محلال زفرديو قالوا خسع كندزي حيل اللوو كسع كندزي حيل اللوو كنقرأكم عندما سيطان زدل انتاي مسلكم نقالوا بزبل بيلو نقالوا خلنا نتقراطرو يزقبر تحنتي علامة أنا سيطان نقالوا خلنا نتقراطرو قالوا نحنتي يقولون يسوع كريستوس مسيح ماتيوس 4:4 اسخا ود أملاخ عند حد أخوين كاسي نزنجر أنتاي نزمني إنجر أخون بال ود أملاخ أنت أخوين كاس بدر رجاج سلنا مالك نو أملاخ ناس مي بارخ
ነው ከጣራጥሮ እግዚአብሔር አምላክ አቦይ እንደካትብል እንታይ ዳ እንጀራ ጎዲል ኳዳ አቦይ እንዳበልካ እንታይ ዳ እንጀራ ዳ ጎዲል ኳዳ ወደ አምላክና ስም ይባረክ ኢየሱስ ካ እንታይ ሎ ዋይ ሰብ ካብ አፍ አምላክ ዝወጽ ኩል ቃል እምበር በእንጀራ ጥራይ አይነብርን እማ አባካ እንታይ ለታ ጽሑፊው ምባልካ ሰጎ ሰይጣን ጽሑፊው ተአምኖ ጽሑፍ ኩሉ ያካለው ጽሑፊው ይሰጎጎ ምንታይ ጽሑፊው ማለት ተቀዲምካ ኢኻ ጽሑፊው ክሕክ ካይከል ስረዝ አይከል ጽሑፊው አምላክና ስም ይባረክ ጽሑፊው አብ ድርቅ አብ ጽሑፍ ድርቅ አምላክና ስም ይባረክ ድርቅ ከውጻካ ኢኮስስሩ ንቃል አምላክ እንታይ ክትጣራጠሮ መዝጋብሔር ከም ተኮይኑ ዳ መዝጋብሔር ዘፍቀረካ ተኮይኑ ዳ በዚ ኹነታ ዝተሐልፍ بخمس عينات ما تحلف كتتطراطرو نقالو ግን ቃል አምላክ ሐቅ ይስከበሉ ሐቅዩ ቃል ካይሉ ሐቅዩ ቃል ካንታዩ ሐቅዩ አቃል አምላክ ሐሰብ ዝባሃል ይለን አቃል አምላክ ጥርጥር ዝባሃል ይለን ሐቅዩ ቃሉ አይሉ ወጥን ይቃሉ ዝልወጥ ኩነታት ዝልወጥ ሲብለኩም አለ ከቢድ እኮ ዘለ ይምበር ቃል አይልወጥን አምላክና ስም ይባረክ በርከስ ቃል ሐቂው ዘጸንዕ ቃል ትንቢት አለና ክብል ከለኮ ዛሲት አቡኸ አቀባብለኻ ግን ወሳኒ ኢሉ አምላክና ስም ይስተባረክ ይሁን አቀባብለኻ እንታይ ወሳኒ አምላክና ስም ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስሙ ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሃሌሉያ ስሙ ይባረክ ስምካ ይባረክ አይ ቲንክ መስዓተይ ከኸይድ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አምላክና ስም ይስተባረክ ይሁን አምላክና ስም ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚህ ነቃሉ ዘለና አቀባብላ እንታይ ለኩም كأرلو قدامنا انتاي لكم اقبابلا نقال املاح زلنا املاختان انتاي لكم كأرلو كستخاخل اللو نقال املاح زلنا سفران بوتان بطعمي املاختنا كلووت الله ስለዚህ ነተቃል አምላክ ከም ቃል አምላክ ገርኩም ስለዚህ ተቀበልኩም ተባአይን በስልዋነስ እንተሰብከ ቃልሲ ከም እንታይ ገርኩም ነተቃልሲ كم قال أملاخ غيركم سلا تقبلكم نقال أملاخ أنت إذا دلي أبي وتنا خسرح كم قال أملاخ مقبل كم تحيلون كم تسلطانك سرح تقينو كم تقال أملاخ مصباح مقبل أملاخ ناس مستبارك يكون كاود ما انتقال تايم مقبل مؤمن نتقال أمون ودي الله يسوع كريستوس قويتاي باسترين أبز صوعك ክብረና አምላክ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታን አምላክን ስለዚህ ነበረና ጊዜ እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ፕሮግራምና ወዲናይና እግዚአብሔር አብጸጽባህ ምግቡ ይበና ስለዘለ ስሙ ብሩክ ይሁን ለዘላለም አሜን አይሰማዕኩን እግዚአብሔር ይመስገን ፓስተር እንኳን አዳህን መጻኻ እንታይ ይባል በትግርኛ ገጽንፈቶ ሰብሬና ይብል እግዚአብሔር ይመስገን ድንገት ስለዚህ መጻኻ ሰርፕራይዝ ገርካና እንኳን አዳህን መጻኻ ካለ ወንድማችን እንኳን ደስ አለ እንኳን ወደ ጌታ መጣ እግዚአብሔር ይመስገን እና